History maker puzzle. بلوچی۔ ازم ءِ ہزار رنگ۔ شاعرے کہ شعر گوشیت، آ مرچیگیں دور ءِ شاعرے بیت کہ گوستگیں دور ءُ باریگ ءِ شعر ءِ بارہ ءَ چندے گپ ءُ ہبر آئی ءِ دل ءَ لازم بیت کہ چون گوشگی انت، چہ رنگ ءَ گوشگی انت۔ مرچیگیں دور ءَ ما زانیں کہ شاعر ءِ لبزانکی چاگرد چے لوٹیت ءُ شاعر شعر ءَ چونیں چیزے سرپد بیت۔ زیکیں کوہنیں عہدی شاعری ءِ لبزانکی چاگرد پشت نہ کپتگ ءُ اے گپ ہم دیما نیاتکگ کہ زی شعر ءُ شاعری ءِ برد ءُ کیلو چے بوتگ انت۔ اے گپ است کہ آ زمانگ ءِ شاعری مئے دیما انت، چمائی ءَ چہ ما اے گپ ءَ گیشینت کنیں کہ جام درک، مست توکلی، ملا فاضل شعر ءَ چونیں درشانی یے سرپد بوتگ انت۔ اولی چیز کہ پازل ءِ گورا گندگ بیت، آ پازل ءِ ہیال دوستی یا تخیل سازی انت کہ شاعر ءِ اولی بنشت انت۔ پازل ہالانی نکتہاں بندی، ماں ہیالانی جلگہیں دہرا۔ پوسٹ ماڈرنزم ءِ یک شری ہمیش انت کہ آ گوشنت نوں میان استمانی لبزانکی کیلو پشت نہ کپتگ انت ءُ اژدری ہم نہ انت کہ درآمدانی نگدی شاہیم ماں ہر راجے وتا تور بکنت، بلکیں نی باید انت ہر راج وتی شعری ربیت ءَ چہ اے گپ ءَ دیما بیاریت کہ آہانی وتی گورا چے شر انت ءُ چے ہراب۔ پازل ءِ ہمے یکیں شعر ءِ تہا ما اے لیکہ ءَ کشت کنیں کہ بید ءِ گوناپ سازی ءُ امیج سازی ءَ چیز نزآرگ نہ بیت۔ آ نہ ایوک گپ جنت بلکیں پیش دارگ ءَ انت کہ شعر چون گوشگ بیت۔ ماہ ءُ مادن من ششتگیں سیاہ بندے جمند، پہ زہے کتار بستگیں مرگانی رمند، توتی گوں بانزا چو سہیل تیگیگ ءَ چمند، پیگنا کیدنت ءُ کمانانی سرکمند۔ اے رنگ ءَ شعر گوشگ ءِ ربیت مگرب ءَ 912 ءَ دیما اتکگ، وہدے ازرا پاؤنڈ ءُ آئی ءِ ہمراہاں امیجسٹ جنز ءِ بنشت ایر کت۔ اے ساڑا ءُ سپت اگاں پازل ءَ نز میاورتیں ءُ اشارگ ءِ تہا وتی درشانی مہ کتیں، ہمے چاریں بند دو تاکدیم ءَ چہ گیش بوتگ اتنت۔ ہمے نزآرگ پازل ءُ امیجسٹانی کار راہبند انت۔ ما برے برے چہ نوک نوکیں شاعری ءَ دلگران بیں۔ من نزاناں پازل ءِ اے شعر چنچو ارزان ءُ آسان انت۔ شدریں آہوگ من تنگدپیں گٹے ننگر انت، بید ءُ بیرم از جتکگیں جوہان ءُ سر انت، کاگدیں بادگیر ءِ نکیب سیاہیں چاکر انت۔ اے شعر ءِ سربری مانا ءِ گیش ءُ گیوار راست انت۔ سید ءَ وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ایک جائزہ ءِ تہا تاکدیم 315 ءَ کتگ، بلے اے شعر ءِ اندری مانا ءُ ازمی رنگ ءِ گیشینگ ءِ جہدے نہ کتگ۔ اے سرجمیں شعر امیجسٹ تکنیک ءُ ہزار گونگیں امیجانی تہا سرپوش انت۔ پازل ادا رنگ ءُ بالاد ءِ ساڑا ءَ ہمینچو کہ چہر آورتگ، دو ہمینچو گوناپ سازی اوں کتگ ءُ ہر جوزہ ءَ صورتے ہم بکشاتگ۔ کاگدیں بادگیر، شدریں آہوگ، سیاہیں چاکر، دراہ زرنگیں چار انت، بلے اشانی وانگ ءَ گوں گندگ، سماہ ءُ توار ءِ امیج ہم گون انت۔ چہر ءَ امیج کنگ فاضل ءِ ہنراں چہ یکے۔ ہمے آئی ءِ مزنی انت۔ امیج ءِ ہمراہی ءَ ندارگ کشی ہم آئی ءِ گورا تمنائیں رنگے است۔ ندارگ کشی بگندے ہر کس کت بکنت، پرچا کہ اودا چہر بیت، بلے امیج مدام چہر جوڑ کنگ ءِ جہدا کنت۔ بوراں جلوان ات، شیراں پہ جنگ ءَ چہچہ ات، زریں زمزیل من تہتگاں میری تاکچہ ات، پٹنیں رنداں پد مکالاتے منگہ ات، گرگ ات ڈہلاں ءُ دمامو انت واہ واہ ات۔ ادا آئی ءَ ندارہ کشی ءِ ہمراہی ءَ آواز ءُ توار ءِ امیج ءَ توانائیں رنگے ءَ کار گپتگ کہ بلوچی ءَ گندگی ءُ چشگی امیج باز ءِ گورا است، بلے آواز ءِ امیج ءِ پیداک کنگ ہر کسی کار نہ انت۔ اول و اے چاریں بند سرجم ءَ رپتگیں موسمے ءِ ندارگے دیما کارنت۔ پدا اشانی تہا وتی بازیں مانا بنت۔ ڈہلانی گرگ، بورانی تردگ، روگ ءُ آہگ، گندگ ءُ توار ءِ امیج سازی۔ ملا ءِ گورا امیجسٹ ءِ رنگ ہمیش انت کہ واقعاتی بیان ءَ ہم کمے لبزانی تہا چیزاں نز کاریت۔ وتی امیج سازی ءِ توسیپ ءَ وت چو کنت۔ من بہ جزم گوں مہتراں کانیں، من بہ جزم گوں مہتراں کانیں، لبز پارسی ءَ کسوے جوانیں، پر بلوچی ءَ من عجب گوشتگ، در ءُ مرجان ءُ گوہروں سپتگ۔ نی ادا شما ہمے در و مرجان و گوہر ءِ امیجاں ہیال کنیت کہ یکے و نزارگ ءِ گپ بوگ ءَ انت، دومی در و مرجان ءِ رنگ و صورت ءِ ہمراہی ءَ صفت و تاثیراں ہم ہیال بکن۔ فاضل ءَ گوناپ سازی ءِ ہنر بس ہنر ءِ ہاترا نیاورتگ، بلکیں مانا ءِ گیش کنگ ءِ ہاترا اے رپک ءَ را کارمرد کتگ۔ یونانی شرگدار لونجائنس وتی نبشتانکے ءَ امیج سازی ءِ توسیپ ءَ دیم ءِ مردم ءِ کرا کہ آئی ءَ سوج دئیگ ءَ انت چو کنت۔ منی چو، چیزے کہ گوشگ لوٹ ئے و دلمانگ ئے اے دگرانی سرا ہم اثر بکنت، گڑا اے کارا ایوک ہیال ءِ شہار، امیجز، کنت۔ ہمے چیز انت کہ ایشی ءَ باز مردم ذہنی عکسکاری ءِ نام ءَ دنت۔ ہمے ذہنی عکسکاری زبان و گپتار ءِ اثر ءَ گیش کنت، بلکیں ہمے بزانت کہ گوناپ سازی ہما کار انت کہ تو دیستگ و سما کتگ، نی لوٹ ئے کہ ایندگہ مردم ہم ہما چیز ءَ ہما وڑا بگندنت یا اش بکننت، گڑا گوناپ سازی کنگ لوٹیت۔ دنز کہ چہ سوتکال ءَ بجنت سہباں، آرتگ انت لٹیگاں مڑوکیناں، گوہریں تیگ و پاگاں چوٹیناں، سونجڑیں جدگالاں مسوٹیناں۔ یا توپان ءِ لچہ ءَ، باز پولکار ءَ اے لچہ شدری ءِ ہار ءِ نام داتگ۔ اے شعر ءَ ندارہ کشی، امیج سازی و چہر شبین سہیں چیز ہوار گندگ ءَ کاینت۔ ناگمان ءَ ہر گورا شہکور گیابیں پرشتگ انت، مان لداں سالوس و شگال و پلنگ اش کشتگ انت، گریشگانی ہژدیائش چہ دیاراں کشتگ انت، چپ و راست مردانی سلوات و منادی رستگ انت، تہت و بالشتاں پری پیکر چہ واباں جستگ انت، سردرا و پاد شپادا دیم پہ کوہاں رپت، مرد کامداریں ناکام چہ ہیالاں گوشتگ انت۔ ہمے رنگ ءَ آئی ءِ گورا تجسیم ءِ ہنر باز گندگ بیت کہ بے ساہیں چیزاں ساہ مان کنت و دیما کاریت۔ تجسیم فارسی شاعری ءِ ہما گالبند ءَ گوشگ بیت کہ اودا جبزہ و مارشتاں بے ساہیں چیزاں مردم کنگ و دیم آرگ بیت۔ چو کہ گم ءَ ہازگ کنگ، ادا گم ءَ را مارشت و جبزہی ءِ بدل ءَ مردمے کنگ بوت۔ ایشی ءِ یک مثالے حافظ ءِ اے شعر انت۔ نشان عہد وفا نیست در تبسم گل، بنال بلبل بیدل کہ جای فریاد است۔ بندرا تجسیم ہم گوناپ سازی ءِ رما کیت۔ فارسی ءَ اے چارمی کرن ہجری ءَ بندات بیت۔ بلوچی ءَ تجسیم گوشگ ءِ ہنر اول سرا چہ شے مرید ءِ شعراں درا بیت کہ وہدے آ گم ءِ بارہ ءَ چو گوشیت۔ گمزدی بارے کہ من چمے ہجرا گپتگاں، نے جڑش زیرنت نے دودنتانش چست کناں، لیڑوش چدریں پہ دلے ناکاما برنت، ہائنی پلکنت گوں منی بالادا جڑنت۔ اے گم انت کہ ہچ کسا گوں چست کنگ و برگ نہ بیت۔ فاضل ءِ تجسیم ءِ ہنر ءِ گچینی رنگ ہے وڑ انت۔ شپ کہ چار پاس انت، گم چہار قسم ءَ گوں من انت۔ قسمے چہ یعقوبی ہیالاتاں زیات تر انت۔ قسمے چہ نوک سنجیں کڑی سنداں تیز تر انت۔ قسمے چہ الماسیں پلک تراشاں نیشتر انت۔ قسمے چہ گرانباریں گراباں سنگین تر انت۔ پازل وتی شعرانی تہا ہزار گونگیں شاعرا چو گندگا کیت۔ آئی ءِ مزنی ہم ہمیش انت کہ آئی ءِ گورا بنگپ و سرحال باز انت۔ تکنیک و سپت ءِ ردا ہم زرنگ و توانا انت۔ اشارگ و گونڈ گرگا وتی ہنر و سپت سرپد بیت۔ سخن ایوک گپا نہ گوشنت۔ شعری لچہا و بلکیں فارسی ءَ سبک و طرز بزاں درشانداب ءِ مانا ہم کارمرد بوتگ۔ بس کن او فاضل تئی سخن یکے، نیست انت تئی گپتاراں دگہ شکے، نے کہ تئی گالاں عیب دنت یکے، کس تئی گپتاراں نہ کنت شکے۔ آ مردم چون کسانیں شاعرے بیت کہ وتا یکتائیں درشاندابے ءِ نہ ایوک ہدابند سرپد بیت، بلکیں ما گندگا اوں کہ آ چنچو جتا یک کرا اوشتاتگ و گوشگا انت کہ کسے چو گوشت کت کنت۔ تراپ کنیں ترمپاں من گل ءِ دیما تروتگ، دوستش گوں کرامانی کناویزاں تر کتگ۔ تاکبند چمگ ءِ منتا، تاک 21 جولائی 2019۔ نبشتہ کار ڈاکٹر اے آر داد، رد و بند و گچین رازق راج، کتاب بنلاد، شنگکار عزت اکیڈمی پنجگور۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔